تماشاوانەیلە ئەنین، ئێ وەختە و گشت وەختێگدان خوەش. هاتیمنەوە خدمەتدان و دریژەدان وە دەرس کە لە جەلەسەی وەرین ناتمام ما. دەرس وەرینمان باس لەسەر فعل یا کار لە زوان کوردی بوو کە بەشێگەلیان و زوورم بەشەیل گوزەشتە و گوزەشتەگانیان یا ویاردەگان وەتیمن. ئیسە بەش تر مینێدن وە ناو دریژەدان وە زەمانەیل زوان کوردی کە لە دریژەی ئێ دەرسە ئەو دویایان خەیمنە وەرە باس و تاوتوی کردن. و ئیسە ئەڕا بەش یەکەم لە حاڵ ئخباری یا ئیسە بەردەواما دەس وەپێ کەیمن. ئیسە بەردەوام یا حاڵ ئخباری لە زوان کوردی چوین چەمیەێدەو. و بچیمنەوە سەر دەرسەگەمان کە لە گشتێک مهمترە. لە ناوە ئێ جەدوەڵە کە دوینین، دووارە دو لەهجە من نویسامە. لەهجەی ئەوە کە وە ڕەنگە سیە نویسیایە، ئەوە کە وە ڕەنگە کەو نویسیایە. کە ئەوە کە یەکم جار نویسیاگە لەهجەی کرماشانە لە کوردی خوارێن و ئیە کە لەهجەی بیجاڕە. ئیمە لە ناو هەر ئەو جوورە کە لە دەرس وەرینیش باس کردیمن، لە ناو ئستمرارەگان ئەوانە کە نیشانەی دی گرن وە تایبەت لە ناو زوان کوردی، و جیاوازیەیلیگ دیریمن. ئەڕا نموونە لە ئیلام و بەشەیلێگ فرەیگ لە ئیلام لە ناو ویاردەگان دیرنان. مەسەلەن ئیشن دکردم، دخواردم، دبردم، دچیم، و الی آخر. ئەما لە ناو حاڵەگان بەشێگەلیان هەس بویە. وەی بوونەوە لە لەهجەیگ تر لە کوردی خوارێن لە بیجاڕ پاریزیانە. مەسەلەن، ئەڕا نموونە لە ناو حاڵ ئیمە ئویشیم کەم، لە ئیلام خود شار ئویشن کەم، بەشێگەل ئویشن کەرم، لە باش خوارترێ لە ناوچەی ئابدانان و یانە کەرم ئویشن، بڕێگ جیەی ساختەیل دکەرمیش دێرن. ئەما ئەوە کە وەل چوارچوو زوان کوردیا نزیکتر بوودن و تویەنێدن وەک پیشنیارێ ئەڕا ئستانداردسازی زوان کوردی ئستفادە لێ بکریەێدن، خود لەهجەی کرماشان یا بیجارە، چ کەم یا دکەم، هەر دووانیان تویەنن بنویسیەن. جیاوازی فرەێ نێرن، تەنیا پیشگرە دی ئستمرارە کە تویەنێدن لە ناو یەکلان مایە، لە ناو یەکلان نەمایە. وەی بوونەوە ئیمە هەردوو لەهجەگە لە ڕویەڕوی یەکەو نویسایمنە و هەردوو لەهجەگەیش لە زوان کوردی وەپیان کتاو تەولید بویە، وەپیان نویسیایە و تویەنین خوەدان هویر سێرچ بکەین و ئێ بەشەیلە بوینین. ئیسە وەل یەکا ئێ فێڵەیلە بچەمنیمن یا ئێ کارەیلە وەل یەکا بچەمنیمن. یەکم شەخس. کەم، کەید، کەی، کەیمن، کەین، کەن. یە لەهجەی کرماشانی بوی لە بەش ئەرینی. و بیجاڕی ئویشن دکەم، دکەید، دکەی، دکەیمان، دکەن، دکەن. یە لەهجەی بیجاڕی بوو. لە نەرینی جیاوازیگ نێرن تا هەدێگ، نیەکەم، نیە فەقەت تەنیا تێدە ئەوەڵەگەێ، بوودە نیەکەم، نیەکەید، نیەکەی، نیەکەیمن، نیەکەین یا نیەکەن و ئاخرینیش بوودە نیەکەن. لە لەهجەی تر هەس وە ناو شیخ بزنی لە باکوور کوردستان کە ئحتماڵ هەس لە کوردەیل، کورد ناوچەیل کرماشان و ئیلام بوینە و ئحتماڵ فرە ئیلام کە یانە کووچبەر بوینە یا ئەگەر تەبعیدیان کریاگە یا وە هەر ئتفاق تر کەفنەو باکوور و فرەیگەلیان کەفتەو ئاناتولی ناو ترکەیل. و ئەوان لە ئێ ساختارە حفزی کردنە. یانێ ساختاریان فرە نزیک وە لەهجەیلیگە کە ئمڕوو لە ناوەین مەڵکشای و ناوچەی ئابدانان وەپێ بێژە کریەێد. یانێ کوردیەگە فرەتر نزیک وە مەڵکشایە و بڕێ ساختارەیل فرەترێگ حفز کردنە. بڕێ ساختار لە ئەو دیا زاراوەیلە تر یا لە ئەو دیا لەهجەیلە تر فرەتر حفز کردنە. ئڕا نموونە مەسەلەن هەر ئەو کەرمە ک لە ئیلام هەس، ئەوان وە دکەرم دێرێنێ. یا دی ئستمراران فرەتر حفز کردنە، یا بڕێ چشتەیل. هەرچەن لە بڕێ جیەیلیشەو لە ژێر باندور و کارگەری کرمانجیش تا حەدیگ بویە، وەلی ئەو بەشە کە ئەسڵەن ناو تورک بوینە، دووارە ئێ ساختارە پارێزاننە. یە نیشانەی لە یەسە کە ئەو بەشەیلە لە ئەی نیشانە لە ناو کوردی خوارین بویە کە لە دریژایی زەمانە گوڕیایە یا لە ناو چیە. یە نمونەیگ بوو لە ئیسەی بەردەوام. ئەما بەش تر بوودە ئیسەی مەرجی یا حاڵ التزامی. بەش ئەرینی بوودە بکەم، بکەید، بکەی، بکەیمن، بکەین، بکەن. نەرینیش بوودە نەکەم، نەکەید، نەکەی، نەکەی، نەکەیمن، نەکەین، نەکەن. هیچ چشت سەختیگ نیە، یعنی لە گشت لەهجەگان تا ڕادەیگ وەک یەکن. و یە بەش تر هەس کار هامیتە یا فعل مرکب. فعل مرکب لە ناو زوان کوردی و لە ناو زوانەیل ئیرانی وە گشتی بویشیم، ناو زوان فارسیش ئەڕا نمونە فرە وەکار چوود. و یە یەکێ لە تایبەتمەندیەیل زوانەیلیگە کە لە فەلات ئێران، لە ناو باکوور مزۆپۆتامیا، لە زاگرۆس و کوردستان وە گشتی هەس. ئەڕا نمونە تویش هاتن، چارەسەر کردن، نیەزانم، لێرە ئیمە نمونەی بەرزەو کردن هاوردیمنە. لە ئێ شێوە فرە وەکار چوودن کە فێڵەیل دەسمیەتدەر نەخش فرە فرە گرنگێگ دێرن لە ناو ئێ جوور سەرف کردنێ. ئێ فێڵەیلە هەر وەک کار سادە یا فێڵ سادە سەرف بوون و جیاوازی فرەیگ نێرن، تەنیا و تەنیا ئەو مرەکەب بوینیانە یا ئامیتە بوینیانەسە کە لێرە نمونەگەلیان وە یەکەو تویەنیمن سەرف بکەیمن. بەش ئەرینی. بەرزەو کردن بوودە لە زەمانەگان لێواسە لە سەرف کردن. بەرزەو کردم، بەرزەو کردی، بەرزەو کرد، بەرزەو کردیمن، بەرزەو کردین، بەرزەو کردن. بەش نەرینیەگەی. بەرزەو نەکردم، بەرزەو نەکردی، بەرزەو نەکرد. بەرزەو نەکردیمن، بەرزەو نەکردین، بەرزەو نەکردن. ئەڕا نمونە، مەسەلەن، ئویشن ئێ ئاڵا بەرزەو کردیم. مە ئاڵاگە بەرزەو کردم، هەڵگرتمێ. یا مەسەلەن، ئێ چشتە بەرزەو نەکە. ئەما هەر خود کەلەمە بەرزەو کردن یا تویش هاتن یا چارەسەر کردن، یانە تویەنن خوەیانیش وە شێوەی ناویش یا ئسمیش بان. ئەڕا نمونە، مەسەلەن، تویش هاتن هەر وەی ڕاحەتیە نییە، نیەکەفدەو ئاخر. نیەزانم، ئاڵا بەرزەو کردن هەر وەی ڕاحەتیە نییە، یا و الی آخر. ئەما وەختیگ سەرف بوون چەمیەنەو دی لە ناو نویسمان لە یەک جیایانەو کەن. بڕێ جار ئویشن بەرز ئەو کردن، بڕێ جار نویسن بەرزەو کردن، کە دو شێوەی نویسانیش هەس. یەیشە بەش کار ئامیتە بوو. بەش تر لە زوان هەس وە ناو کار فرمانی، یا فعل امری، فعل امر. لە ناو فعل امر تەنیا یە شیروڤەی فرە بویچگێ بەیمن. دونیمن لە بن فعلی حاڵ یا مضارع یا چاوگ فعلی ئیسەیی درس بوودن کە وەرجە بن فعلیەگە بێ تێدە ئەوەڵەگەی. ئڕا نمونە ئەگەر لێرە تماشا بکەین، بوودە کە، ئەگەر لە وەر چەو بگریم، بێ ئضافە بوودە پێ بکە. ئڕا دووەم شەخس و بکەن جەمع. لە نەرینیش هەر ئێ جورەسە، یانێ نەکە، نەکەن. چشت فرە تایبەتێگ نێرێدن، لە ناو گشت زوانەیلیش تا حەدێگ هەس. ئەرێ، یەیشە لە یە. پەس چشت فرە خاسێگ نێرێدن و ناو گشت زوانەیل ئێرانی هەن و لەلی دەرباس بیمن. ئەما بەشێگ تر لە ناو زوان فرە مهمە، بەسە ویەردە و ئیسەی پەیوەستەس، یا گوزەشتە و حاڵ مەلموس. ک لێرە م لە بانەو تاریفێگە لێ نووسامە ک وە یەکەو بخوەنیمە. لە ویەردەو ئیسەی پەیوەستە لە کوردی خوارین، هاوەڵکار یا قەید لە پسای ئەوکار چوود ک زوورم لە بارەی رویداو کار لە ویەردەو ئیسەیگ ک لە پسای گوزەرێ باس کەێد. لە زوان فارسی ئڕا ئێ زەمانە لە دارم و داشتم ئستفادە کەن. لەوای داشتم می‌آمدم، دارم می‌آیم. پەس لە ناو زوان فارسی ئڕای زەمان، ئڕا گوزەشتەی داشتم بەنە کار، ئڕا حاڵەگەی دێرم بەنە کار. ئەما لە ناو کوردی خوارین زوورم لە لە پسای ئستفادە کەن، ک لە بڕێ جیل بێسە پسای، لە بڕێگ جی مەسەڵەن لە ئیلام ئۊشن دە پسای، لە بڕێگ ئۊشن ژە پسای، پسای، پسا وە تەنیایش ئۊشیەێد. و لە بڕێ ناوچەیلیش دۊنیمن خەریکیش بەنە کار. مەسەڵەن ئۊشن خەریکم هاتم، ک نزیک وە ئەردەڵانیەو تا حەدێگ بویە. ئەما ئەوە ک مەعموولترە و ئاخێوەر فرەترێگ دێرێدن بەحس پساس. هەم ڕا ویەردەگەی، هەم ڕا ئیسەگەی لە پسای بەیمنە کار. مەسەڵەن ئۊشن لە پسای تیەم، یەعنی فارسی بۊشن دارم می‌آیم. لە پسای هاتم، داشتم می‌آمدم. پەس پسا یا شکڵ نویسمانیەگەی لە پسا نەخش فرە مهمێگ لە ڕێزوان کوردی کەڵهوڕی دێرێدن. ک لێرەیشە ئیمە نمونەیگیان هاوردیمنە. لە پسای هاتم، ئەگەر بتوێم سەرفێ بکەیمن، وەرجەیشە بۊشم، خود لە پسای سەرف نیەود، یەعنی نیەچەمێدەو. مەسەڵەن ئەگەر تماشا بکەیمن، خەریکم سەرف بوود. خەریکم دێم، خەریکی دێ، خەریکە دێ، خەریکین دێن، لێوا سەرف بوودن. ئەما لە ناو لە پسا نیە، هیچ سەرف کردنی لە تی نیە و هەر خوەی مینێدنەو. یە نمونەیە. لە پسای هاتم، لە پسای هاتی، لە پسای هات، لە پسای هاتیمن، لە پسای هاتین، لە پسای هاتن. و یە ویەردەگەی بوود، ئیسەگەی بوودە لە پسای تیەم یا تێم، هەر دو شکلەگەی دیریم. لە پسای تێم، مەسەڵەن لە مەنتەقەی داڵاهوو، لە ناو مەردم گوران ئۊشن لە پسای تێم فرێگیان، و لە کرماشان ئۊشن تیەم. لە پسای تیەم، لە پسای تیەی، لە پسای تێ یا لە پسای تیەیش ئۊشن. لە پسای تیەیمن، لە پسای تیەین، لە پسای تیەن. پەس ئیمە ئێ دو ساختارە هەر کامیان بویمە کار درسە، چ بۊشم لە پسای تیەم یا لە پسای تێم، دو گلە لەهجەن لە هەریم. ئەلبەت لە ئیلامیش دیام بەنە کار، لە پسای دیام یا دیام ئۊشن. پەس ئیمە دو سێ جوور دیریمن. هەرچەن ک خود فێڵ تیەم لە بڕێ جیلی مام و مەتیەم و یانیشە دیریمن. ئەما ئەو چشتە ک مەعموولترە و فرەتر ئاخێوەر دیرێدن، هەر خود تیەم و دیامە، ک هەر کام لە یانە بچوودە کار، جیاوازیێگ نێرن. جیاوازی ئەلبەت دیرن لە بار فونیمەو، گوڕینەو، گوڕین دەنگەگانەو، ئەما لە بار مەعناییەو هیچ جیاوازیێ نێرن و هەر کامە بنویسیەێد درسە. و چاوگەیل پێشکردار چەن بەشی لەێ بەشە تویمن تاوتیۆ بکەیمن، یا مەسدەرهای جداشدنی لە فارسی. ئڕا نمونە ئەوهاتن، ک هەم ئسمە و هەم فعلە، یا ئەوکردن، یا هەڵەوگەردیان، ک لێرە نمونەیان دۊنیمن، لە وەخت چەمانن یا سەرف کردن، خود ئەوهاتن، ئڕا نمونە، ئیمە دو جوور دیریمنێ لە سەرف کردن. لە کرماشان ئۊشن من هاتمەو، لە ئیلام ئۊشن من ئەوهاتم. هەرچەن ک مەسدەرەگەی ئەوهاتنە، ئەما لە سەرف کردن لە کرماشان، وە خاتر شاید نزیکایەتی وەگەرد سورانی بوود، ئەوەگە کەفێدەو ئاخر. من ئەوهاتم لە ئیلام. یەعنی ئەگەر تماشا بکەیم لە کرمانجی نزیکترە. مەسەڵەن ڤەکرن، ئەوکردن لە کەلهوڕی مەسەڵەن. یا ئەوهاتن کار ئیمە نییە، ئڕا شمارەێ دووم. دی لێرە فعل نییە. لێرە من نمونەی هاوردمە ئڕا یە ک بۊشیم لێرە بوودە ئسم، فعل نییە. ئەوهاتن کار ئیمە نییە، نییە دی فعلە. پەس لێرە تویەنێدن سەرف بوود، لێرە تویەنێ وە سوورەت مەسدەر ئسمی بایدن. یا لە ناو دووەم مەکەرەوێ، ئەو مەکەرێ، مەسەڵەن لە ئیلام بەنە کار. پەس هەر دو شێوەی سەرف کردنەگەی هەس. ئەو کردن خاس نییە. لێرە هەم دووارە مەسدەر ئسمیە. ئڕا هەڵەوگەردیانیش دووارە ئیمە دو شێوەی سەرف کردن دیریمن. یانە ئستسناگانە کە لێرە وەپیان ئاماژە بکەیمن. ئڕا نموونە وەختی هەڵگەردیامەو، یا مەسەڵەن لە بڕێ لە مەنتەقەیل تر ئۊشن وەختێگ هەڵەوگەردیام. یا هەڵەوگەردیان هەر وەختێ بوود هەر خاسە. لێرەیشە دی وە عنوان مەسدەر ئسمی هاتگە، فعل نییە. سەرف نیەود، یانێ بشیمن خاسە ئەگە لێرە سەرف بوود. پەس یانە نموونەیل فرە فرەیگ دیریمن لە ئەو هاتن، ئەو کردن، ئەو چیەن، ئەو بردن و الی آخر. یا هەڵەگان، هەڵەوگەردیان، هەڵاتن و الی آخر. یانە نموونەیل فرە بویچگیگ، فرە کەمیگ بوون کە خوەدان تویەنین فرەتر ناو زوانەگە یانە دەربارین و لەسەریان کار بکەین. بەشە تر بوودە چاوگەیل پێشگردار کە لەوەی هەڵگرتن، لە ئەرینی، هەڵاتن، دەرچیەن یا دەرچین، داکردن. یانە پێشگر هەڵگرن، هەڵ و دەر و دا. کە لە نەفی دووارە لە نەرینی کردن یا لە نەفیەو کردن، بیجگە یە کە نە تێدن، وەرجە پێشگرە هەڵ نەفیەگە تێد یا دویای هەڵ، وەرجە فعل، فعل ئەسڵی. ئیمە هەر دو شکلەگەی دیریم. مەسەڵەن لە کرماشان ئۊشن نەڵگرتن، کە شکل نەهەڵگرتن بویە، سایش پیا کردگە، بویەسە نەڵگرتن، نەهەڵگرتن. و هەڵنەگرتنیش دیریم کە لە مەنتەقەی گوران یا مەنتەقەی داڵاهوو بویشیمن لە یە زاراوە نەفیەگە بەنە ئەورە، یا لە مەنتەقەی کولیایی یا لە بڕێ مەسەڵەن بەدرەی ئیلام هەر دو شکلەگەی هەس ئڕا نموونە. وەلی لە مەنتەقەی بەشیگ لە کرماشان، شاباد، گیەڵان، ئەیوان، ئیلام، یانە تێدە ئەوەڵەگە بوودە نەڵگرتن یا نەهەڵگرتن. لە ناو فعلەیل تری هەر لێوا، مەسەڵەن نەهەڵاتن یا هەڵنەهاتن، نەدەرچێن، دەرنەچێن، نەداکردن، دانەکردن. لە ناو شکڵە یەکمەگە فرەتر ساختار کرمانجی دیرێد، یانێ لە ناو کرمانجی بوینە، و لە بەش دووەم لە ژێر کارگەری سورانی ئحتمالاً بویە. وە خاتر یە، هەرچەن خود کرمانجیش ئەلان لە ئێ ساختار دووەم ئستفادە کەن، ئەما بەش فرەیگەدیان وە نەگان تیەرنە ئەوەڵ پێشگرە هەڵ، یا پێشگرە دا، یا پێشگرە دەر، نەدەرچێن، دەرنەچێن، نەداکردن، دانەکردن. هەر دو ساختارەگەی هەس و هەر دوانیانیش لە کوردی خوارین نووسیەێد. و ئێ بەشیشە بەش جیەیل چووڵ و کارەیل مناسب داگرن. تویەنیمن وە یەکەو یە خێرا پڕیانەو بکەیمن. دویەکە ڕوونیا کتاوەگەی چاپ کرد، شمارەی 9. ئمڕوو زانا و مدیا فرە کار چەس کردنە، شمارەی 2. دویەکە ئێوارە نقطە نقطە کار نقطە، چەن گلە جی خالی، بوودە کامیان؟ بوودە شمارەی 10، لە پسا کار کردم. دویەکە ئێوارە لە پسای کار کردم، شمارەی 10. پارەکە ماڵەگەیان بار کردبوو، شمارەی 11. ئێ کارە نقطە نقطە فرە خاس بوو. ئێ کارە بکردام فرە خاس بوو. پەس بکردام بویە شمارەی 12. و یەکەم رستەی بەعدی، ئەگەر ئێ کارە، شمارەی 15، نەکردیاتیام لێوا گیر نەکردم. یە نیشانەی کونیوکتیڤە یا ئەو ئارزوییە. رستەی تر، ئێ کارە وە خاتر ویژدانت، شمارەی 4، بکە. و ستون تر، ئەگەر بخوازم ئێ کارە نیەکەم، شمارەی 1. پاشخوانەگان لێرە نووسیانە، ئەگەر دوستان وە پێ دقەت بکەن. پێرەکە لە قەسر 13 هاتمەو. ئەو کردن ئێ دەرە ئاسان، ئاسانە، شمارەی 3. پەس لێرە فعلەگە تەنیا و تەنیا ئەس. لە فارسی بوودە است، وەلی لە کوردی تەنیا یەگلە نووسم وە خاتر یە کە فرەتر هۊردەو لێ بین. یە بوودە فعلەگە ئە. پەس ئەو کردن ئێ دەرە ئاسانە، یا ئاسان نییە مەسەڵەن. لێرە ئەس. هاوکارەیلمان لە مەدرەسە هاوکارەیلمان لە مەدرەسە چەن نوختە، شمارەی چەنە؟ هەڵەوگەردیان، شمارەی 16. ئێ کتاوە قورسە تو هەڵگرێ، 8. کەی خوەر 5 هەڵەی. وە ئێ ئاسانیە لە دەسمان 6 نیەدەرچوود. ئێ ئاوە داکە، شمارەی 14. پەس یە تەمرینی بین، خودان تویەنی ویدیۆە گیر بین، وە خاتر وەخت من نەتویەنستم بنویسمان، خودان بنویسنان. و لە ئاخریشەو تەنیا و توەیمن یەگلە تکست بخوەنیمن وە یەکەو کە چەن گلە لە زەمانەگان لە ناوی هاتیە. ئڕا یە کە بزانیم چۊن کارەگان ئەو کار بەیمن، ئڕا کەسانەیلێ کە خوازن ئێ زاراوە خاستر هوکارە بوون. ئڕا خوەنین، یە نموونەی تکستێگە کە مەتنێگە کە وە یەکەو خوەنیمنێ. پارەکە لە ئیلام کار کردیام، یە نموونەی بوو کە لە ئیلامیشن دکردم، لە کرماشانیشن کردیام. پارەکە لە ئیلام کار کردیام یا دکردم، ئیسە هاتمەسە کرماشان و وەگەرد رەفیقەیلا رووژنامە چاپ کەیمن. پێرەکە لە پسای لە ناو چاپخانەگە تماشێ وە چاپەگەیا کردیام ک رەسیمەو دیزاینەرەگە لاپەڕێگ وە هەڵە دیزاین کردیە. ئەگەر خوەم وە دیار دیزاینەرەگەیا بواتیام، لێوا پێش نەهات. یەیشە نیشانەی کونیوکتیڤ یا ئارزوییە ک وە دیاریا نەیوە و ئشتبا چاپێ کردیە. کارگەر چاپخانەگە وەت ئەگەر بخوازم دوجارە چاپێ بکەم، پویل فرەیگ لە کیسدان چوود. وەتم دڵنیا بە ئەگەر ئمڕوو ئێ رووژنامەیشە چاپ نەکەم، هیچ وەخت کارێ کە هەڵە بیاشتوو بڵاو نیەکەم. چوون یە یەکمین کارێگ نەبوو کە چاپ کردبوومن. دوستان، یە بەشێگ بوو، مەتنی بوو کە چەن نموونەی زەمان لە ناوی هاتیودن. بەسەیل فرەیگ هەس وە ڕاسی لەسەر کار یا زەمان لە زوان کوردی، ئایەم بخوازێ لەسەریان هۊردەو بوود. ئەما وەداخەو وەختەگە فرە نییە و ئایەم ناچارە وە شێوەی خێرەگ لەلیان ڕێ بوودن. و تا بەرنامەێ تر و تا دەرسێ ترەک ک ڕداوت وە دیار سەردانەو بنیشنە خوەش.